لائسنس واسطے ٹیسٹ وی دینا، کیونکہ اے تساں تکی کنو کہ اے وچ بنی گئی نہر، تے ادھر وی موٹر سائیکل، تے اے تے توڑو توڑ موٹر سائیکل نا راستہ بنی گیا۔ ٹھیک ہے جی۔ جی سر، اے تساں کی دسنے کہ اے تساں تکی کنو جیڑا خاکہ پیا سی، اتھے پہلے ڈھیر وی لگے سی، لیکن اتھوں چائی چائی تے سڑک چ پانے سن، لیکن ہن پھر بارش نی وجہ تو اے حال ہوئی گیا کہ تساں تکو کہ بالکل کوری سڑک جیڑی پہلے سی، جیڑا کوئی بجر شجر پایا سن، اور پلیٹ فارم سی، سڑک نا مطلب ہے کہ ایک بیسمنٹ سی، بیس سی، او سارا بنی گیا سی۔ ٹھیک ہے جی، سڑک نا بیس جیڑا سی، او سارا بنی گیا سی۔ اتھوں سرتھلے آلی جیڑی لہائی ہے، اتھوں گھنی تے بلتھی آلے پاسے وی انہاں بیس بنائی چھوڑی سی۔ اس تو بعد اے پروگرام سی کہ بھئی جس ٹائم بیس مکمل ہوئی جاسی، اس ٹائم کے کیتا جاسی، اس ٹائم پھر کٹھی جیڑا تے مشین آنی تے اس کی کارپیٹ جیڑے روڈ بننی سی، اس حساب نال اس کی۔ انقلاب سینٹر۔ ٹھیک ہے جی۔ اج اساں خادم آباد موڑ تو اپنا ولاگ شروع کیتا تے خادم آباد روڈ نا تھوڑا جا ویو کراساں۔ تے رہے ساڈے نال نال۔ ہاں، آزادی کشمیر کانفرنس۔ ابتدا ہے رب جلیل کے بابرکت نام سے، جو دل کی حالت سب سے بہتر جانتا ہے۔ لکھاں تے کروڑاں درود حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نی ذات اقدس تے آپ صلی اللہ علیہ وسلم نی آل تے۔ السلام علیکم جی ناظرین، کیا حال ہیں؟ تساں نے ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ امید کرنے ہیں کہ بالکل خیر و عافیت نال ہوسو تے اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا میزبان حافظ محمد رمضان، تساں تکنے پے ہو اپنا فیملی یوٹیوب چینل حافظ رمضان آفیشل، نال نال فیس بک پیج حافظ رمضان آفیشل۔ ایک باری پھر حاضر ہیں نویں ویڈیو وچ۔ تے اج ماشاءاللہ بہت پیارا تے خوبصورت موسم ہے۔ ساری دیہاڑ تقریباً بدل ہی رہے۔ تے ہلکی پھلکی ہوا وی جلنی رہی، گرمی وی ایسی، ہلکی پھلکی ہوا وی جلنی رہی۔ تے موسم کافی انجوائے کیتا۔ موسم کی کافی انجوائے کیتا۔ اس ٹائم میں موجود ہاں خادم آباد موڑ تے۔ تکی سکنے ہو تساں نویر موبائل اینڈ ساؤنڈ سسٹم، ٹھیک ہے جی۔ تے ادھروں اگر اسی تساں کی تکاں، سیاکھ آلے پاسے کھائی بکری، ٹھیک ہے جی۔ اے جانی پی نے ڈڈیال آلے پاسے، ٹھیک ہے جی۔ اساں خادم آباد موڑ تے موجود ہاں۔ تے اساں تساں کی اج نا جیڑا ولاگ ہے، اس وچ تکانا چاہنے ہاں خادم آباد روڈ تاخیر نا شکار ہونی پئی، ٹھیک ہے جی۔ بارشاں وچ کافی ہوئی گیاں، وچ عید وی آئی گئی سی، اس حوالے نال اج نا ولاگ ہے۔ تے انشاءاللہ تعالیٰ تساں کی تکاساں۔ چینل تے نویں ہو تو چینل کی ضرور سبسکرائب کری چھوڑے، ویڈیو کی لائک کرے، شیئر کرے، کمنٹ کر کے دسے تساں ویڈیو کیسی لگی، ٹھیک ہے جی۔ تے ملنے پھر انشاءاللہ کسی اچھی جی ویڈیو وچ۔ ہن تساں کی بیک کیمرے نال تکانے سڑک نا ویو۔ اج نی ویڈیو شروع کرنے آں اتھوں خادم آباد موڑ، ٹھیک ہے جی۔ خادم آباد موڑ تو تساں تکو تے اے سامنے جیڑی چیز تساں کی نظر اچھنی پی، اس کی کافی ٹائم ہوئی گیا۔ یہ پہلے بالکل چھوٹا جہا کھڈا سی، پھر جمپ لگ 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 کے بے توجہی نا شکار ہوئی گئی ہے، کسے توجہ نہیں دتی اس تے۔ تھوڑا جہا سیمنٹ ہی اگر اس ٹائم پئی جانا یا کوئی چیز پئی جانی تو اج یہ اتنا بڑا کھڈا نہ ہویا۔ نکے جے سوراخ، چھوٹے جے کھڈے تو یہ اتنا بڑا کھڈا بنی گیا ساڈی توجہ نہ دینے دی وجہ تو۔ ٹھیک ہے جی، عوام ہن بچ کے لنگھنی، گڈیاں آلے کوشش کرنے کہ ادھروں پروں پھری تے لنگھن، جیڑا کہ ایکسیڈنٹ نہ پائے۔ ٹھیک ہے جی، اے سیاکھ روڈ تکنے پے ہو تساں، اے سفیدے کی ہٹا کے اے ڈڈیال روڈ، ٹھیک ہے جی، کشمیر المونی انقلاب سینٹر، ٹھیک ہے جی۔ اج اساں خادم آباد موڑ تو اپنا ولاگ شروع کیتا تے خادم آباد روڈ نا تھوڑا جا ویو کراساں۔ تے رہے ساڈے نال نال۔ ہاں، آزادی کشمیر کانفرنس قائد اعظم سٹیڈیم میرپور وچ ہونی پی، جتنے بھی احباب تکنے سننے آلے کوشش کرے کہ اس وچ شمولیت اختیار کرن۔ ٹھیک ہے جی، تے ہن جلنے آں ہولے ہولے خادم آباد روڈ آلے پاسے سرتھلے تو لنگھی تے انشاءاللہ تعالیٰ۔ تے تساں کی تکانے دا مقصد سی کہ اگر کوئی چھوٹی موٹی سڑک تے کوئی نقصان ہو جائے تے اس نی کارروائی مکمل کیتی جائے، تاکہ ٹائم نال مرمتی ہوئی جائے تاں بعد وچ اتنے بڑے مسائل نہیں بننے، جیڑا کہ اے ہن بنیا ہوا۔ ٹھیک ہے جی، ملنے پھر۔ جی تو ناظرین، اے تکو ہن اساں خادم آباد روڈ نی حدود وچ داخل ہوئی گئے ہاں۔ سرتھلا شریف جیڑا ہے او ختم ہوئی گیا تے اساں ہن خادم آباد نی حدود، روڈ نی حدود وچ داخل ہوئی۔ سب تو پہلے تساں کی دساں کہ میں موٹر سائیکل بند کرساں۔ اے جیڑا تساں ڈھیر تکنے پے ہو، اے صرف پانی نے بہاؤ کی کم کرنے واسطے، یعنی ادھر سائیڈ تے۔ لیکن جس ٹائم بارش اچھنی، جیڑی ہن پچھلی بارش نی ولاگ ویڈیو تساں کی تکائی میں، اس ویڈیو اور جس نی بارش سی تے پھر تکو کہ او کھڈے بنائی گئی، تے اے اس اگے کوئی چیز وی نہیں ہے جیڑا ڈھیر لگیا ہویا، اس کی جیڑا نا ٹوٹل روڈ تو پھیری تے خادم آباد چھوڑی سی۔ ٹھیک ہے، اتھے جمپ بنیا وا۔ تے اے جیڑے پہلے پہلے روڈ نے ولاگ بنائے سن اساں، اس وچوں ایک سب تو مین سٹارٹ اتھوں ہی گھندا سی۔ تے اج تساں تکو کہ کیا حال ہویا وا۔ ٹھیک ہے جی، اس کی کافی ٹائم گزری گیا تے تساں تکی گھنو کہ اے کیا حال ہویا وا۔ اے جس طرح کہ پہلے سی سڑک ترٹ پرٹ نا شکار، ہن اوہ حال ہوئی گئے نے۔ ٹھیک ہے، جیڑا خاکہ شاکہ پایا سن اس وچ، او خاکہ چلا گیا نے کتھے، او تقریباً جی خادم آباد پجی گیا ہوسی۔ ٹھیک ہے جی، اے تکی گھنو۔ اے خادم آباد روڈ نی میں تساں کی اج ویڈیو جیڑی تکانا پیا۔ اے اس ٹائم تو گھنی اج تک، مطلب ہے کہ جیڑی وی وچ کچھ چھٹیاں یا عید نیاں یا کچھ ہور معاملات ہوئن تے کچھ وچ بارشاں موقع نہیں دتا، لیکن جس ٹائم وی انہاں کی کوئی موقع ملنا رہیا، او اپنے حساب نال کم کرنے۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے جی، اے اج نا اساں تساں کی ولاگ تکایا۔ تکانے دا مقصد اے ہے کہ بھئی تساں کی پتہ لگنا رہے، جیڑے لازمی گل اتھے رہنے لنگھنے نے اتھوں، انہاں کی تے پتہ ہے کہ روڈ نی حالت کیسی۔ اے بارشاں تو بعد انہاں خاکہ ایک دفعہ تقریباً جیڑا انہاں نا پلیٹ فارم سی سڑک نا، مطلب ہے کہ ایک بیسمنٹ سی، بیس سی، او سارا بنی گیا سی۔ ٹھیک ہے جی، سڑک نا بیس جیڑا سی او سارا بنی گیا سی۔ اتھوں سرسلے آلی جیڑی لہائی ہے، اتھوں گھنی تے بلتھی آلے پاسے وی انہاں بیس بنائی چھوڑی سی۔ اس تو بعد اے پروگرام سی کہ بھئی جس ٹائم بیس مکمل ہوئی جاسی، اس ٹائم کے کیتا جاسی، اس ٹائم پھر کٹھی جیڑا نا مشین آنی تے اس کی کارپیٹ جیڑے روڈ بننی سی، اس حساب نال اس کی لک پائی جانی سی تے او پھر مکمل ہوئی جائے۔ لیکن درمیان وچ اتنیاں بارشاں ہونیاں رہیاں تیز تیز کہ جیڑی او مطلب ہے کہ بیس بنا کے جانے سن، رولے نال پریس وی کرنے سن تے پھر وی جیڑا نا او بارش اس نی تباہی کڈی تے یہ جا تے وہ جا ہونی سی۔ ٹھیک ہے جی۔ دوسری گل اے کہ عزیز مارکیٹ جیڑا کھدائی آلا وچ آئی گیا کم کہ بھئی کھدائی ہونی چاہیے وچ، او کھدائی آلا ٹائم کم سی، اس وچ وی کافی ٹائم لگیا۔ او کھدائی کیتی نے، پھر اس چ پانی بھر گیا۔ پانی وی لازمی گل ہے کم نہیں ہونا۔ پھر ہن جس ٹائم پانی وچ ختم ہوسی، اس تے پاسن بجر وغیرہ پاسن، تے پھر اس کی رولے نال پریس کرسن تے پھر اے کم ہوسی۔ تے نال نال تساں کی بھنگ نی فصل وی تکانے جاں کہ کیا تکی گھنو، اے ساری جیڑی سرسبز و شادابی ہے، بھنگ نی فصل ہے۔ تے میں کول کھلوتا، کوئی اثر نہیں ہونا پیا اس۔ لازمی گل ہے، اس طرح اثر نہیں ہونا۔ تے اس طرح پھر جیڑا نا تساں کی دسنے دا مقصد اے سی کہ روڈ اگر اس طرح بنیا رہیا، ہمت نہ کیتی نے، تو پھر اس طرح روڈ نا وی کم مشکل ہے۔ بہرحال، شروعات ہو گئی، ہن تکو کہ آگے آگے ہوتا ہے کیا۔ ہن تھوڑا جہا اگے جا کے تساں کی دسنے آں، تے پھر جیڑا نا اس تو بعد اللہ نے حوالے ہوساں۔ جی سر، اے تساں کی دسنے کہ اے تساں تکی گھنو جیڑا خاکہ پیا سی، اتھے پہلے ڈھیر وی لگے سی، لیکن اتھوں چائی چائی تے سڑک چ پانے سن، لیکن ہن پھر بارش نی وجہ تو اے حال ہوئی گیا کہ اے تساں تکو کہ بالکل کوری سڑک جیڑی پہلے سی، جیڑا کوئی بجر شجر پایا سن، او نکلی تے باہر پیا وا تے خاکہ ہی جیڑے جناب ہن، او پھری تے اس باڑی آلے پاسے ہوئی گئے۔ ٹھیک ہے، تکنے پیو، اے سارا کسی نی وجہ تو، اے جیڑا اتوں سرتھلے آلی اس تے پانی آیا، جیڑا سڑک نے نال نال آئی گیا، جیڑا سائیڈ باڑی ڈھلے گیا، او تے چلو ٹھیک ہے، لیکن جیڑا نال آئی گیا، او پھر کسی اتنی زور آلی سی کہ اے حالت ہوئی گئی اس نی۔ ٹھیک ہے جی، اے تکی گھنو کس طرح مطلب بجر نکلی۔ تھوڑا جہا اگے تساں جلنے آں، عابد نی دکان کول تھوڑا جہا تساں ویو کراساں کہ اتھے جس طرح نہر نہیں ہونی، ایک پاسے نہر ہے تے دوسرے پاسے جیڑا نا راستہ جانا پیا۔ جی ماڑے بہنو تے بھراؤ، گل اس طرح ہے کہ بھئی اے ہن اتھوں جیڑا نے سڑک ڈاؤن کرنی سن، اتھوں ڈاؤن کیتی نہیں سڑک، لیکن ہن حالت اے بنی وی کہ ادھروں تساں اے اگر پگڈنڈی جی تکی گھنو تے ادھروں اے موٹر سائیکل والے اپنی مدد آپ نے تحت راستہ بنایا ہوا، ٹھیک ہے، کیونکہ وچ بارش ہوئی سی جس ٹائم اتھے چکڑ چکڑ ہوئی گئی سی۔ مزید تساں کی تھوڑا جہا اگوں تکاساں، اس پاس وی موٹر سائیکل سائیڈ تو جانے، ہن تاں خیر سکی گیا، اتھے اگے ہے تھوڑا جہا چکڑ، تے ادھروں وی موٹر سائیکل والے جانے تے درمیان وچ گڈیاں جانیاں، ٹھیک ہے جی۔ اگر ادھروں اگوں کوئی موٹر سائیکل آئی جائے تے پھر موٹر سائیکل والے بن ڈلی اچھنا، ٹھیک ہے۔ ہن تساں کی تھوڑا جہا اگے تکانے آں تے پھر ولاگ کرنے آں ختم۔ اے تکی گھنو، اے کراس پئی گئے نے تے اے گڈی مڑی گئی ادھر، ٹھیک ہے جی۔ اے تساں اگر صحیح غور نال تکو تاں بھئی اے میں ہن جانا پیا، اگے ہولے ہولے، ہولے ہولے، ہولے ہولے جانا پیا۔ سمجھو کہ اساں ڈرائیونگ لائسنس واسطے ٹیسٹ بھی دینا، کیونکہ اے تساں تکی کنو کہ اے وچ بنی گئی نہر، تے ادھر بھی موٹر سائیکل، تے اے تے توڑو توڑ موٹر سائیکل نا راستہ بنی گیا۔ ٹھیک ہے جی۔ تے اے دو نوجوان بیٹھے ہیں، ساتھی بیٹھے ہیں۔ ٹھیک ہے جی، اے وچوں رکشہ اچھنا پیا۔ تے اساں موٹر سائیکل کی دینے ریس۔ اے جانے پے ہیں ہولے ہولے۔ ٹھیک ہے جی، صحت طبیعت ٹھیک ہے۔ اے تکو رکشے والے کی تکو بھائی دوڑنا جانا۔ تے اے تساں کی اے چیز وکھانی سی کہ بھئی تکو اے چھوڑنے جانے پیندے وچ سڑک پٹی ہوئی نہیں۔ تے اے جوڑ آپس وچ کس طرح بیسی ساڈی سمجھ تو، اساں اس کی سمجھنے تو قاصر ہے۔ ٹھیک ہے جی، اے تکی کنو پھر او تو تھوڑی جگہ چھوڑی سن، پٹنی سن، لیکن ہلے تک انہاں نے پٹی۔ رکشے والا کھلوتا ہوا سوچنا پیا کہ بھئی رکشہ پانی وچ سٹے کہ نہیں سٹے۔ اے پانی کھلوتا ہوا، اے ڈاڈھی بارش نی وجہ تو بھری گئی سی، لیکن ہن اس نی نکاسی واسطے کوئی چیز نہیں۔ ٹھیک ہے جی، اس نی نکاسی واسطے کچھ بھی نہیں۔ اے موڑ ملکانہ روڈ ہے ساڈا۔ ٹھیک ہے جی۔ تے اے اگر تسی تکو جنرل سٹور اینڈ فوٹو شاپ۔ ٹھیک ہے جی۔ اے میں ویڈیو بنانے دے پیسے گھنساں۔ دربار شریف تکی کنو خادم آباد۔ ٹھیک ہے جی، ہن اجازت منگنے آں۔ اے بھائی ہوری پھری ٹری تے آئی گئے۔ ٹھیک ہے، اپنا کم کری تے آئی گئے۔ ہن دیو اجازت اپنے میزبان حافظ محمد رمضان کی۔ اللہ نگہبان۔